چینل کو ٻال دھاندے ودن بارش اچ۔ انجوائے وی تھیندی پئی ہے، لیکن مسئلہ وی ٻہوں زیادہ تھیندا پئے۔ بجلی دا وی مسئلہ تھیندا پئے، گیس دا وی مسئلہ تھیندا پئے، ہر شے دا مسئلہ تھیندا پئے۔ توں کݙے وینے؟ ماموں دے گھر؟ اچھا، تھی آ ونڄ۔ ولا جلدی آویں، ٹھیک ہے؟ توں وی وینی؟ اچھا ونڄو، تھی آؤ۔ تے ݙیہدے پئے وے جھڑ، جھڑ وی کافی زیادہ ہے پیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ اچ اڄ جڑے رہوائے، جیویں ہر ویڈیو اچ تہاݙے واسطے دعا منگدے ہیں اساں ڈھیر ساری۔ اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میرے کوں میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں ہن بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساری ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے 12 دا، تے میں کپڑے دھوتن، دھپ ہلکی ہلکی نکلی کھڑی ہے تے جھڑ وی ہے۔ تے رات بارش اتنا آئی ہے، اڄ ݙوجھی ݙینہوار ہے، کٹی کھڑی ہے بارش، کٹی کھڑی ہے، اتنا بارش ہے، اتنا لت رکھݨ جا کائنی، ٻاہروں ونڄݨ دی لذت کائنی۔ اے ݙیہدے پئے پچھوں کپڑے، میں مشین لئی ہے، ہݨے کپڑے دھوتن۔ تے کپڑے دھو کے ہݨے میں فارغ تھئی ہاں، میں کہ چلو اپݨے ویورز نال الا گھناں۔ تے ساݙی ٻاہوݨ دی جا وی کائنی، سارے کوٹھے ترمدے کھڑے ہن، اے وی تے او وی، سارے تریہے کوٹھے ترمدے کھڑے ہن۔ میں ذری بند کر گھناں ایکوں پکھے کوں، شور آسی تہاکوں۔ تے میں تہاکوں آہدی پئی ہامی کہ اے ساری چھت ݙیہدے پئے وے، اے ساری ترمدی رہ ڳئی ہے، ݙیکھے۔ اے ݙیکھ، اے اڄاں تک جا سنی کھڑی ہے اسی۔ تہاکوں نظردی پئی ہوسی۔ اے چودھاروں سارا ماندا رہ ڳئے، ون ٹو آل۔ اے ݙیکھ، اتنا شدید ساݙے کولوں بارش رہ ڳئی ہے۔ تے اے ݙیہدے پئے وے، اتھاں چارپائی اساں رکھی ہے، اتھاں ساری سنی تھئی پئی ہے، تے تلوں تݙی ہے، ایندے تلے سارا پاݨی ہے۔ اے تے کولوں میں ولا گدا رکھے یا فوم والا، چلو میں کہ لازا ٻہہ ویسوں تھئی۔ اݙے اساں ویڈیو بھر نہیں سڳدے، پردے دا مسئلہ تھیندا۔ ساری ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا 12، 12:30 دا۔ تے میں کپی کھڑی ہاں گوبھی، اڄ ٻالیں آکھے ساکوں گوبھی کھواؤ، میں گوبھی پکیساں۔ اے ادرک وی گھن آئے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ سویرے اٹھی ہاں، مشین وغیرہ لائی ہے، ہݨ دھو کے کھڑائی ہے مشین۔ اے کجھ کپڑے پئن بچ ڳئن۔ میں کہ ٻالیں موٹے کپڑے پاتن، ٹھڈ لڳݨ پئے ڳئی ٻالیں کوں، تے ول اے میں کہ چلو میں بعد دھو کے گھنساں، کیونکہ بارش تاں کھڑی ہے، اڄ کتنی ݙینہوار بارش کھڑ ڳئی ہے، ذلیل کیتی کھڑی ہے بارش۔ اے ݙیہدے پئے وے حالی تک ایہو ہی پیا۔ سنی جگہ پئی ہے حالی تک۔ اے سارا کوٹھا ترمدا رہ ڳیا تے اڄاں تک میرے برتن پئن تاں ݙیہدے پئے وے۔ اے برتن پئن اڄاں میں دھووݨن۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے 2 گھنٹے تھی ڳئن بارش رکی ہے ساݙے کولوں۔ تے اتنا شدید بارش ہوئی ہے، اتنا، اتنا حد کولوں زیادہ۔ اڄ تریجھی ݙینہوار ہے، چوتھی بارش آندی کھڑی ہے تے آندی کھڑی ہے، رکݨ دا ناں نہیں گھندی۔ ہݨے گھنٹہ ݙو تھئے بارش رکی ہے۔ تے میں جلدی جلدی کم نپیٹ گھدے۔ کوئی گیس ہی ساݙے کولوں کائنی۔ اساں جیڑھے حال نال روٹی پکائی ہے، ساکوں پتہ ہے۔ تے پتہ نہیں گیس کیوں گھٹ آندا، آندا پئے لیکن ٻہوں زیادہ کم ہے ساݙے کولوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے تساں آہدے ہوسے اے کپڑا ایویں کیوں ٻدھی کھڑی ہے؟ جیڑھے ویلے میں کچن کوکنگ کرینی ہاں تے میں اے کپڑا ایویں ٻدھینی ہاں کہ وال نہ اٹے اچ ونڄن تے نہ کوئی بھاڄی اچ ونڄن۔ فیضو کھاندا ٻیٹھے روٹی۔ کھاؤ، کھاؤ، اللہ قسمت کرݨے۔ او آہدے پن، میں نہیں۔ ہوا گھلی کھڑی ہے، میں آہدیاں کپڑے نہ اݙی ونڄن۔ اوݙے سارے کپڑے تلے آئے پن۔ ہوا تیز گھلی کھڑی ہے۔ لہا کے نہ، انہاں وے پرول ونڄن۔ اتنے سارے کپڑے اݙی ڳئے۔ پتہ نہیں پروں کتنے کپڑے ڈھٹھن، کوئی پتہ کائنی۔ ماشاءاللہ، الحمدللہ، الحمدللہ، کھاݨا اساں کھا گھدے۔ تے میں ذری ایݙو ٻاہروں نکل آئی ہاں۔ تے امید کرنی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے اساں تہاݙے واسطے اساں بڑے مشکلاں نال ولاگ بݨیندے ہیں۔ کیوں بݨیندے ہیں؟ تہاکوں پتہ ہے فیضو کوں تاں ݙا نہیں آندا پکڑݨ دا موبائل، اوکوں طریقہ ہی نہیں آندا۔ تے ول میکوں گھر دا کم ہی سنبھالݨا پوندے تے ولا موبائل کوں سنبھالݨا پوندے۔ تے بس میݙے واسطے ٻہوں مسئلہ بݨ ویندے۔ تے میری ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو پلیز۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد میݙے سڄݨیں تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے ساݙی اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تاں تساں ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، جتنا تھی سڳے ساکوں سپورٹ کرو۔ شکریہ۔ تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔